گفتنی از من میه که هر کس که خانه خو جارو نه، دوباره باید تصمیم بگیره که راه رو باید جارو کنه که مردم عذاب نشنه. بابا جان سلام. سلام، چطوری؟ خوبی؟ جان جوره، بخیر، سلامت؟ شکر. امسال فکر کنم همی دومین برف که زده، نه؟ با امید خدا، شاید که از این پاس دیگه. پیشنه دفعه برف زیاد زده دیگه، این دفعه؟ یار، پیشنه دفعه برف تر برف بود. این دفعه خشک برفه، نه؟ این دفعه خشک برفه. تقریبا 2 سانتی زده این دفعه دیگه، نه؟ کوتلا به نظر زیاده. همیشه که اینجا خلاصه 2 سانتی ده، اونجا 20 سانتی، 30 سانتی میشه کوتلا، نه؟ حتما. آره، آره. وقتی که باد مادم شروع میشه دیگه. منطقه شما هم رواجه که بعد از اینکه خانه جارو شد، خلاصه بر راه جارو و مردم آمد. خوب، 100%. اگر موتورا نرفته باشه، موتورا رفته باشه دیگه نموره. باز کسایی که نره چی رقمه؟ اور جریمه دیگه. قدید درک میشه؟ ها، بیگاه جمع شده مورین منجی. یگو 10، 15 نفر موریم سلام سلام، ها؟ او بیچاره نزدیک سلام دیگه یکته خسته میشه. قدید رو میره. قدید رو میره. دفعه دیگه با امید خدا که برف زد از اون از همه ده او گاتر میه. اولین نفره که میگه باید بره. سمولا بخیر چیز میشه، مجبور یک کس جریمه کنی. اگو کس زور هم جریمه نی؟ هه، وره گموت نکن، برف جارو نمینه. خب. زمستون دیگه بجز میله زی برف جارو دیگه چی چیزا رواجه؟ دیگه یگو سنگرگ رواجه، توپ بازی زوسته رواجه. نه، در بین پیرمردا و جوان سالا و میان سالا. و دیگه بچه‌ها نه. هر کس تمول چند جمع میشه، مقصد با جای گو حمله خوانیه، با جای گو. این رواج حمله تیز منده؟ ها؟ خب، خب. باز جوانا یگو شوق میشه، یگو خانیش بچه پیدا میشه. آه، شوشی، ها؟ شوشی میشه. با که بود سه شو بود، یا یک شو بودی میدی. زمان قدیم سه شو بود، نه؟ آها. والله ده وقت مردم خیلی شوقی بود، خیلی صادق بود ده بین خود. ولی یار او شوق صداقت قدیم نمنده. نه، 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 یعنی هم یک شورم ده بوی کشک بیاری. ما خودم که خریم بچه شد، فیکس سه شو مات. سه شو اون زمان برق هم تیگر بود. سه شو مات برق بود. تا ساعت 3 بجه 6 تا بود. اینیال طرفای شما سر هر خانه تو خین یک تاوی نوری هست، بیشتر فکر کنم از برق نوری استفاده نه. برق استفاده. یک واده ماشین بود، ماشین که مردم قدر او گیرو می‌شد، مردم خواهد. اینیال هر واده شو که برف ده، اول بوشنن قرار دغن خانه رو روشن. باز روزایی که اور بارش چی رقم میشه؟ چارج می‌گیره؟ هم چارج می‌گیره. استفاده هم شو تا ساعت 9 بجه هم تراک میشه، استفادهش پورنه. بعض پاریا خیلی برف می‌گیره، باز ایر تو چرب کده یا؟ این چربی چیزه، چربی بوزه. چرب مونی دیگه اصلا نمیچسبه، نه؟ کاکایم برف هم اگو الله دوست نداره؟ نه، راه جارو دیره. خب. با که جمع شد. که راه جارو ما رفتی از ای آغیل ده دیگه آغیل کمی زودتر می‌رسنده دیگه، همی سر کوتل یک جای بلندی هستم، الله الله می‌کردی دیگه، وا ورختم. این او یک رقم رمز بود که بیخی خبر شنه یا نه خوشحالی بود؟ خوشحالی بودیم، مو رار بدش مورده. خب خب، چای را آماده که. چای و نموته را آماده، گاک و نموته بود نه؟ خب خب. هم منطقه شما رواج نان بوته منده یا نه؟ همو ویدیو از اور خیلی نفران می‌خوای گوش کنه. منده، خیلی کم منده. امو خانه‌ای که ریش سفید هسته، اونا 100% نموته ر میده. جای دیگر نری. اونمو رواج گاگ اینا خیلی خوب رواج هم بود. یعنی حالی موتر که پیدا شده خود او دیگه میگه موتر یا داشته. در پیاده روی نی، یک بیچارگو آزار میشه، یک مریضه، یک آزار میشه دیگه، نمی‌تونه مزوایی کنه. میگه موتر فلانی که کاکا، یعنی سر صدا است خیلی، چرا قسمه؟ سر صدا یک هواکش بلده خانه که اشته که اور گرم مونه. او سامان دمینی. از بخاریه؟ بخاری، آره. او را چرخ سخت کرده؟ او را چرخ سخت کرده، د ذریعه برق. که دود رو بال کش کنه؟ خیلی خوب راحته. والله طرفای شما خیلی پیشرفته شده. آتش کنن یک دانه دود نمیده. خب، باز او خانه رو یخ ننه؟ نه، او خانه رو خیلی سرخ مونه. اون روبروی اونجا معلوم میشه دود بور میشه از موری. تو خوب قشنگ چیز نه، ها. ره ره، همه‌اش کش مونه. او تر ریز خورده که به خدا دید. ما خودم هم که سخت کدم، خانه یک مساوی گرمه. ایش برنجایه؟ ایشی چیز، آتشکنه تایستویه. آتشکنه، خب. ای برف جاروی از ایش گرونیه، از یک چوی سخت میشه. چوی سخت است. کچک کچک خان دیگه. دیگه جای کوټه تابستانی رو دنظر مکتب چی مونه؟ پوشنده نه. پوشنده نه یا کته بیرو مونه، پس سال دیگر نو جور نه. ای دیگه از این که لیلون میلون شو شوار کده، خوب محکم کده. دیگه امور میگه زحمت نکش. تو کاکای خطا نشنی، خیلی سسته. این پنکه که ده بخاری سخت شده، همه‌اش همیت صدا داره؟ نه، باز یک صداش فرق کنه. ایده اور خلاص. والله اونجا خوب چنگ تاش ده. اما هوا موفق باش کاکا جان. خواهش می‌کنم.